अस्सलाम वालेकुम, मेरा नाम लारब एहतिशाम है और मेरा ताल्लुक़ कोयटा बलूचिस्तान से है और इस वक्त मैं एज़ एनवायरनमेंट एंड सोशल सेफगार्ड ऑफिसर्स PMU BESP में काम कर रही हूँ। लेकिन जहाँ तक क्रिएटिव राइटिंग की बात है तो मैं उर्दू और इंग्लिश दोनों में लिखती हूँ, लेकिन इंग्लिश मेरी प्राइमरी लैंग्वेज है जिसमें मेरी पोइट्री और प्रोज़ की 2 किताबें शाया हो चुकी हैं। और इस अकादमी मंसूबे में आकर मैं ये कहना चाहूँगी कि कई दफ़ा हम भूल जाते हैं कि हम राइटर भी हैं अपनी बाकी ज़िम्मेदारियों के साथ साथ, तो वो चीज़ हमें दोबारा से रिवाइज़ हो गई है और ये हम सब राइटर्स के लिए एक हमारी नशोनुमा के लिए इस तरह के इवेंट्स बहुत ज़रूरी थे और इंशाल्लाह ये तजर्बा हमें आगे बहुत काम आएगा और हम अपनी आगे आने वाली राइटिंग्स में इसको साथ लेके चलेंगे। अस्सलाम वालेकुम। नाम बाबा ने मेरा रखा है मंजूर, मगर सब मुझे प्यार से मंजूर नज़र कहते हैं। इस वक्त मैं मौजूद हूँ अकादमी अदबियात पाकिस्तान के इदारे में। यहाँ पे वतन अज़ीज़ भर से मुख्तलिफ़ शोरा को उदबा को यहाँ पर बुलाए गए हैं और मुझे भी और मेरे साथ हमारे गिलगित बल्तिस्तान से एक और पार्टिसिपेंट हैं। मैं यहाँ आने के बाद मैं ज़रा अपने बारे में बताता चलूँ। मैं एक शायर हूँ और मैं बल्ती और उर्दू ज़बान दोनों में शायरी करता हूँ। इसके साथ साथ मैं रेडियो पाकिस्तान स्कर्दू और सुनो FM 89.4 स्कर्दू पे बल्ती ज़ुबानों में पिछले 6-7 सालों से काम करता आ रहा हूँ। मेरी पहली किताब 2024 में छप चुकी है जिसका टाइटल है छसलुक्सी बिल्टन। यहाँ आने के बाद हमें बहुत सारी चीज़ों को जानने समझने और बहुत सारे इदारों के बारे में मालूमात हासिल हुए। इसके साथ साथ बहुत कुछ ऐसे थे जिनके बारे में हम बहुत ही ज़्यादा जानना तो चाह रहे थे। हमारे दिल में ये ख्वाहिश होती थी कि हम इस चीज़ को जानें, लेकिन मौका हमें नहीं मिला था। तो मैं अकादमी ने अदबियात पाकिस्तान का तहे दिल से शुक्रगुजार हूँ, उन्होंने ये मौका में फराहम किया। मेरा नाम है सैफुर्रहमान और कलमी नाम शहजाद सुल्तान बलोच। मेरा ताल्लुक़ बलूचिस्तान के ज़िला खुजदार की एक तहसील नाल से है। नाल वो इलाक़ा है जिसने सियासी दुनिया में मीर गौस बख्श बीजंजौ जैसा नाम पैदा किया और अदबी दुनिया में मेहर ज़ाहिद नालवी। तो मैं वहीं से आया हूँ। मैं बुनियादी तौर पर बिराहुई में शायरी लिखता हूँ और उर्दू में नसर, जिसमें इंशाइया अफसाने और एक नावल जिस पर काम कर रहा हूँ। तो इस इकामती मंसूबे का जब मुझे इल्म हुआ तो मैंने अपना जो काम मैंने किया था वो मैंने भेजी। आखिरी तारीख़ को बिल्कुल मैंने भेजी। मुझे इल्म नहीं था कि क्या होता है और मुझे उम्मीद इतनी नहीं थी, क्योंकि इससे पहले इस्लामाबाद या यहाँ कभी मेरी ना आमद हुई, ना कोई रसाई, ना जान पहचान। तो किताब जब आई कुछ दिनों बाद मुझे कॉल आई कि आपकी जो दरख्वास्त है इकामती मंसूबे से मुतालिक वो मंजूर हो चुकी है और मैं बड़ा खुश भी हुआ। और ये मेरा पहला तजुर्बा है जिसको बहुत शानदार अंदाज से मैं जिससे सीख रहा हूँ, जिस सफ़र को मैं एंजॉय कर रहा हूँ। मेरा नाम आमिना यूनुस है। मेरा ताल्लुक़ गिलगित बल्तिस्तान के इलाक़े गांछे से है। मैं उर्दू में अफसाना लिखती हूँ और दीगर असनाब पर भी तबा आजमाई करती हूँ। अभी मेरी किताब ख्वाब से ताबीर तक छप चुकी है और यहाँ मेरा ये पहला अदबी सफ़र है। यहाँ से मैंने बहुत कुछ सीखा कि मुझे कुछ मालूम नहीं थी कि किस तरह अदबी काम होते हैं। मैंने ये सब यहाँ आके सीखा। मेरा नाम लुकमान असद है और ज़िला लिया से मैं बिलोंग करता हूँ। उर्दू नसर और उर्दू शायरी में तबाज़माई करता हूँ और असल जो बात है वो ये है कि हम अकादमी अदबियात का नाम तो सुनते थे, लेकिन इतने मतलब इस कदर ये खिदमात अंजाम दे रहे हैं वसी पैमाने पर, वो यहाँ आकर हमें महसूस हुआ है। और जब हम यहाँ आए हैं तो यहाँ देखा है कि कितनी संजीदगी से इस पर भी काम किया गया है, इसी इकामती मंसूबे जिसका हम हिस्सा हैं। मतलब ये चेयरमैन साहब को सारा क्रेडिट जाता है और उन कमेटी मेंबरान को कि जिन्होंने इन लोगों को सिलेक्ट किया। यकीन माने हम रात को बैठते हैं, जब दिन को हम प्रोग्राम करके सारे जाते हैं ना, रात को बैठते हैं तो गुफ्तगू होती है, सारे मेरिट पर लोग हुए हैं। मतलब मैं ख़ुद लिया से हूँ, पसमानदा हमारा ज़िला है, इतनी तरक्की याफ्ता ज़िला नहीं है और उसके भी मैं देहात से हूँ, मज़ाफ़ात से हूँ, दरिया सिंध के किनारे से मैं यहाँ पहुँचा हूँ।
تو یہیں سے آپ دیکھ لیں کہ یہ میرٹ پر کام ہو رہا ہے اور ہمیں بہت کچھ سیکھنے کا موقع ملا. مختصر ایک جملے میں اگر کہوں کہ ادب کے فروغ کے لیے اس سے بہتر اور قدم اٹھایا ہی نہیں جا سکتا. میں تو ریکویسٹ کروں گا اور دیگر جو ادارے ہیں ان کو بھی اکادمی ادبیات کے نقش قدم پر چلنا چاہیے. میرا نام شہزین فراز ہے. میرا بنیادی تعلق حیدرآباد سے ہے جبکہ حالیہ کراچی میں مقیم ہوں. اور ہم اکادمی ادبیات کے بہت شکر گزار ہیں کہ اس نے اس طرح کا منفرد منصوبہ متعارف کروایا جس میں ہمیں حقیقی یکجہتی کے احساس میں سانس لینے کا موقع ملا، کیونکہ عموماً اس طرح کے مواقع میسر نہیں آتے. یہاں پر ہم نے ایسے لوگوں کو سنا جن کو ہم صرف ٹی وی کی حد تک یا موبائل کی حد تک، اس کی اسکرین کی حد تک دیکھتے تھے، سنتے تھے. ان سے مکالموں کا موقع ملا، ان سے سیکھنے کا موقع ملا جو آسانی سے ہمیں اپنے صوبوں میں رہتے ہوئے میسر نہیں آتا. تو ہم اس بات پر اکادمی ادبیات کے بے حد شکر گزار ہیں. میرا اصل نام محمد مشتاق حسین ہے اور ادب کی دنیا میں مجھے محمد مشتاق حسین قادری کے نام سے جانا جاتا ہے. اور میرا تعلق آزاد جموں کشمیر ضلع مظفر آباد کے مضافات کے اندر ایک گاؤں ہے انوار شریف سے ہے. اور میں 1997 سے لکھتا ہوا آ رہا ہوں. اور میری ایک کتاب بنام گلہائے رنگا رنگ ہے جو نظم و نثر پر مشتمل ہے. اور الحمدللہ دعویٰ اکیڈمی بین الاقوامی اسلامی یونیورسٹی اسلام آباد سے نظم مقابلہ میں اول پوزیشن حاصل کرنے پر مجھے اسماعیل میٹھی ایوارڈ مع 10,000 روپے کا نقد انعام ملا ہے. اور اس کے علاوہ میں اکادمی ادبیات پاکستان اسلام آباد کا جو 6 مائی جریدہ ہے ادبیات اطفال، اس میں بھی وقتاً فوقتاً میں لکھتا رہتا ہوں. اور اس کے علاوہ اکادمی ادبیات پاکستان نے نظم نمبر شائع کیا تھا، اس میں بھی الحمدللہ میرا ایک کلام اس میں شامل ہوا ہے. اور الحمدللہ اس وقت 1997 سے لے کر اب تک 2026 جاری ہے، تو 28 سال کا عرصہ ہو گیا ہے. الحمدللہ یہ سلسلہ تاحال جاری و ساری ہے. میرا نام زنیرہ گل دورانی ہے. میرا تعلق پشین بلوچستان سے ہے اور میں کوئٹہ میں مقیم ہوں. ہمیں یہاں پر مدعو کیا گیا ہے اکیڈمی آف لیٹرز کی طرف سے، پاکستان اکیڈمی آف لیٹرز جو ایک فیڈرل ادارہ ہے. میں بیسیکلی انگلش اور اردو میں پوئٹری کرتی ہوں، جس میں میری پبلیکیشنز انگلش زبان میں ہیں، انگریزی زبان میں، اور اس میں میری 2 کتاب شائع ہو چکی ہیں اور ایک کتاب پائپ لائن میں ہے. اس کے علاوہ میں پوئٹری، پروز اور فکشن میں لکھتی ہوں. آئی ایم ویری گریٹفل ٹو پاکستان اکیڈمی آف لیٹرز کہ انہوں نے ہمیں یہاں بلایا اس اقامتی منصوبے میں، جو 10 روزہ اقامتی منصوبہ ہے، جس میں ہمیں ڈفرینٹ انسٹیٹیوٹس کا وزٹ کروایا گیا، بہت سارے مفکر اور مصنفوں سے ملوایا گیا اور بہت اسلوب پر ہماری یہ ڈسکشنز ہوئیں. تو یہ ایک بہت انسائٹفل جرنی ہے جس میں رائٹرز، اسپیشلی جو ینگ رائٹرز ہیں، ان کے فروغ کے لیے، اور وہ رائٹرز جو اتنے نمایاں نہیں ہیں ہماری جنریشن میں، ان کی موٹیویشن کے لیے. تو آئی ایم ریئلی گریٹفل ٹو دیم. تھینک یو. میرا نام امیر حمزہ شاکر سائی وال تو حاضر ہویا. میرا کلمی نام شاکر جتوئی دے نام تو پنجابی ادب وچ شاعری دا 1995 وچ شروع کیتا. تے بابا طالب جتوئی پنجابی دے استاد شاعر، انہاں تو رہنمائی شروع کیتی. انہاں دی رہنمائی وچ ہن تک میریاں 4 کتاباں پنجابی ادب وچ شائع ہو چکیاں نے. تے ہن جڑا اکادمی ادبیات والوں دوسرا بین الصوبائی اقامتی منصوبہ یہ لئی شاعراں، ادیباں، لکھاریاں، مصنفاں نوں پورے ملک چوں منتخب کیتا گیا. تے او دے وچ پنجاب وچ 4 لوگاں وچ میرا بھی نام شامل ہویا. الحمدللہ یہ میرے لیے بہت بڑا اعزاز ہے کہ پنجابی ادب وچ سیوا کردے ہوئے آج مینوں اکادمی ادبیات نے مدعو کیتا. میرا نام روشن شیخ ہے. میں خیرپور میرس صوبہ سندھ سے تعلق رکھتا ہوں. میں بنیاد پر نثری نظموں کا شاعر ہوں. میری 3 کتابیں سندھی زبان میں چھپ چکی ہیں
اور میں ریڈیو پاکستان خیرپور پہ بھی کام کرتا ہوں. سندھی اخبار روزانہ کاوش میں ویکلی کالم لکھتا ہوں. ایکڈ ادبیات پہ اس جو اقامتی منصوبہ تھا اس میں نے اپلائی کیا تھا, اور ان کی جو ترجیحات تھیں, ان کا جو معیار تھا اس پہ میں پورا اترا, اور 10 روزہ جو ورکشاپ تھا, جس کو تربیتی ورکشاپ بھی ہم کہہ سکتے ہیں, اسی میں شامل ہوا. لیکن خوشی اس بات کی ہوئی ہے کہ یہاں پہنچ کر جو یہاں کے ادبی شخصیات ہیں جن سے ملنے کا ہمیں برسوں سے دل اور دماغ میں خیال تھا, ان سے ملے, یہاں کا ماحول دکھا, اور ادبی ادبیات کی جو اسٹاف ہے ٹیم میں, وہ جس طرح ہمارا خیال رکھتے ہیں وہ بھی قابل تعریف ہے. لیکن جو سب سے بڑی اچھی بات یہ ہے کہ ہمیں یہاں پہنچ کر, اسلام آباد میں پہنچ کر جو پتہ چلا کہ یہاں کون سا ادب اور کس ٹائپ کا ادب سرجا جاتا ہے وہ بھی پتہ چلا. اور سب سے خاص بات میں کہنا چاہتا ہوں کہ میڈم نجیب عارف صاحبہ یا ان کی جو ٹیم ہے, ان کے جو ساتھ ہیں, وہ جس طرح کام کرتے ہیں وہ قابل تعریف ہے. میرا نام نازا روج ہے اور شاعرانہ محرم روج ہے, اور میں فیصل آباد سے آئی ہوں, اور پنجابی کی شاعری لکھتی ہوں اور اردو بھی لکھتی ہوں. پنجابی کی بک میری آ چکی ہے وچھڑن رات. اور بات کرتے ہیں اکادمی ادارے کی, تو بہت اچھا لگا, انہوں نے بہت اچھا ارینج کیا, اور بچپن سے ایک نغمہ سنتے تھے, اس پرچم کے سائے تلے ہم ایک ہیں, اور انہوں نے یہ سب صوبوں کو, سب زبانوں کو اکٹھا کر کے یہ ثابت کر دیا کہ ہم اس پرچم کے سائے تلے اس سال میں بات کر رہا ہوں. موہندڑو سندھ سے آیا ہوں, اور میرے 8 کتاب چھپے ہوئے ہیں. سندھی کا رائٹر ہوں, میں نے MPhil بھی کی ہے اور PhD بھی سندھی ماڈرن سندھی پوئٹری پر کی ہے. یہ اکیڈمی ادبیات نے ہمیں دعوت دی تھی, اور ہم یہاں آ کر بہت اچھا فیل کر رہے ہیں, محسوس کر رہے ہیں. جس طرح اس نے ہماری خدمت کی ہے, اور جس طرح کے پروگرام منعقد کیے, یہاں سے ادیبوں سے, شاعروں سے ملاقات کی ہیں, جس طرح کے سیشن چلائے ہیں, اس سے کم یہ ہمارے پاس نقطہ نظر جو زاویہ ہے وہ بہت سارا چینج ہوا گیا ہے. ہم پہلے سے سندھی, اردو اور انگریزی لٹریچر زیادہ پڑھتے تھے, اور ہمارے جو نقطہ نظر تھا سندھ تھا, اور اس کے بعد اردو ادب تھا, یا یورپین لٹریچر پہ ہم بات کرتے تھے. لیکن یہاں آنے کے بعد ہمیں پتہ چلا کہ 70 سے زیادہ زبانیں یہاں بولی جاتی ہیں, ان کے رائٹرس ہیں, ان کے لٹریچر وہاں موجود ہے, اور ان ادیبوں سے ہم سے ملاقات ہوئی, تو ہم نے دیکھا کہ یہ تو پاکستان کے اتنی زبانیں جو بولی جاتی ہیں, ان کا تو لٹریچر بہت رچ ہے, اور ہم اس سے غیر معروف تھے. ان سیشنوں سے ہمیں وہ بھی پتہ چلا کہ ہمارے پاکستان کے اندر جتنی زبانیں ہیں ان کا لٹریچر ہے بہت زیادہ رچ ہے, اور ہمیں پڑھنا چاہیے. ہم جو یورپ سے دیکھتے ہیں, رشین لٹریچر کو دیکھیں, امریکن لٹریچر کو دیکھیں, لیکن ہم اپنے پڑوس کے لٹریچر کو نہیں دیکھتے ہیں. لیکن یہ یہاں آنے کے بعد ادبیات کا ہم شکریہ اس لیے ادا کرتے ہیں کہ اس نے نہ صرف ہمارے یہاں مختلف سیشن سنائے, لیکن وہاں زبانوں کا بھی تعارف کرا ہوا ہے, لٹریچر ادب کا تعارف کرا ہوا ہے, اور دوسرے قوموں کے جو کلچر تھا, تاریخ تھی, وہ ان کو سے بھی ہمیں مانوس کیا ہے. زما محمد ارشد سلیم نوم دی, او زه د 400 نه راغلی ما. بنیادی تعلق چې کوم دی هغه زما د فکر او عمل چې کوم میدان دی هغه فکشن دی, اردو او پښتو فکشن لیکم, بین علاوه خاکه او رپورتاج, او د سره که د صحافت په حواله یا د صداکارۍ په حواله ناغم دی, خو د دې اقامتي منصوبه چې کومه اکادمي ادبیات پاکستان راغونډه کړې ده, دویم سیزن ورته موږ ویلی شو, یا دویم پړاو دی. نو په دې لړ کې د ګلګت بلتستان او کشمیر سره د 4 واړو صوبونه د کې د شل الکان او مشران, بلکې مشران ورته موږ داسې ویلی شو په یو لحاظ سره چې د 15 کالو نه واخله تر 50 کالو پورې چې کومو الکانو, زنانو, جنکو, مشرانو عمرونه دي هغه د کې راغوښتي دي. او د دې بنیادي چې کوم مقصد دا ده چې د صوبو ترمنځ او د پاکستان چې کوم مختلف یونټس دي د هغې ترمنځ یووالی راشي, د دې فکری مماثلتونه کم دي, د کم ایشوز سره کوم مسلو سره مخ دي, او بیا دي چې کوم دي د مین سټریم چې کوم لیکوال دي
او هغه په ملکی کچ باندې یو شناخت او پیژنګلو لري هغه خلکو سره د دوی ملاقاتونه کول دي په دغه حوالو سره د انتظار حسین او د ناصر کاظمی د سلکلن زیګون چې کوم جشن دی هغه منځلي کیږي د مختلفو کتابونو مخکتنه پکې ده نو دا منصوبه خو زما په خیال د دې ټول نه لوی ارزښت او اهمیت او چې کوم دی هغه دا دی چې دا کوم څه مونږ وایو پاکستان کې د نه ژوند کوونکي محروم قومیتونه د هغې چې کوم د زړه اواز دی هغه مخې ته راوستی شي او زما په خیال د ټول نه لوی چې کوم د دې هغه فایده د هغه به همدا وشي چې مونږ ته په یو فورم باندې د ناستې د یو بل د اورېدو د یو بل د ګیلې اورېدو چې کوم دی هغه اکاډمي ادبیات دا یوه موقع راکړې ده او دا یو غوره ګام دی باید چې دغه سلسله چې کوم دی په راتلونکي وخت کې هم دې له دوام ورکړي شي او دا په دې ځای باندې السلام علیکم زما نوم بسمه نذیر دی او زما تعلق پېښور نه دی زه بنیادی نثرنگار نیم خو ناول باندې کوشش کوم دای باندې ته بازمایي کوم اوس چې خبرو کوم دی د بین الصوبائی اقامتي منصوبې حوالې سره نو دا یو ډیر ښه کوشش دی هغه خلکو دپاره کم چې لرې لرې ځایونو کې او د وړو وړو کلو کې اوسیږي او هغوی چې د خپل ځان مخکې نشي را دغه کولی نو هغوی دپاره ډېر ښه دی بل خبره دا ده چې مونږ ته مخکې نه دې نه مخکې مونږ ته نوه معلومات نو چې اسلام آباد کې مې دومره علمي او ادبي شخصیات موجوده دي او مونږ هغوی نه چې د استفاده حاصل کولی شي نو دا هم ډېر زیات ښه خبره دی بل مونږ ته چې د ډېر اقامتي منصوبې د وجه مونږ ته ډېر مواقع ملاویږي چې مونږ مخکې لاړ شو خپل تخلیقات کې بهتري راولو